السلام عليكم، اهلا وسهلا. كي دايرين؟ لاباس عليكم؟ نتمنى تكونوا بخير على خير. اليوم كما راكم تشوفوا معايا غادي نوجد واحد الوجبه نتاع العشاء اللي كتجي رائعه وخفيفه وسهله، بمكونات اللي كيكونوا في الدار. يعني غادي تكون على الطورت، يعني واحد الكيكه اللي كتكون بالخضر وكتجي رائعه. كما راكم تشوفوا معايا جبت المول نتاعي هكا، يعني هاد لا تارت او الكيكه غادي تكون في هاد المول، وهي يعني تكون بالخضر مالحه وبالخضر والطون. اذا كما قلت لكم شي حاجه اللي غتكون بسيطه وكتكون في كل منزل، يعني بالبصله والبطاطا. داكشي ما غادي ندير البطاطا والبصله وواحد طماطم وقزبر ومعدنوس وشويه الثومه. هادشي ما كان، يعني البصله كتكون، البطاطا كتكون، قزبر معدنوس، الثوم وواحد طماطم. شي حاجه اللي سهله وكتجي بنينه بزاف بزاف. انا باذن الله غادي نديرها بالثوم، مي تقدروا ديروها يعني غير بالخضر كتجي رائعه حتى هي، ولا يعني ديروا الكفته ولا الدجاج، صدر تاع الدجاج، يعني الدجاج الابيض، بقى لكم الاختيار. Bonsoir les filles, j'espère que vous allez bien. Alors comme je disais, aujourd'hui je vais préparer quelque chose de simple pour le dîner. Donc je vais préparer une sorte de tarte, enfin on va dire un gâteau aux légumes, un cake aux légumes. Et puis donc pour ce gâteau, donc je vais le mettre comme un gâteau dans un moule, mais il va être salé et non sucré. Voilà. Donc pour cela il me faut un oignon que j'ai coupé comme ceci, une pomme de terre, une tomate et le persil et la coriandre. Ça c'est pour ma farce. Et donc il me faudrait un peu d'herbe de Provence et un peu de sel, un peu de gingembre et de cumin, ou le curcuma pour donner la coloration jaune doré comme ceci. Donc voilà, comme je disais, c'est quelque chose de simple et donc ça c'est vraiment très très bon. Donc ça va être comme une sorte de quiche, mais moi je trouve que c'est mieux encore. C'est facile, c'est avec peu de choses, donc des choses qu'on a à la maison en général, les oignons, la pomme de terre, la tomate, on a tout ça. Et voilà, et puis on va pouvoir faire quelque chose de beau et bon à la fois. Voilà, كما قلت لكم يعني عندنا البصله والبطاطا والطماطم والقزبر ومعدنوس والثوم. غادي نبداو على بركه الله. الحاجه الاولى غادي نرد هادو يتشحروا كاملين، يعني ندير الزيت نخليهم ابري. دونك غادي ندير الزيت هي الاولى في المقله ديالي، نقرب لكم باش تشوفوا. دونك درت الزيت هكا، غنضيف لها غندير البصله، يعني البصل هكا، وغادي ندير البطاطس اللي غادي نقليهم ensemble. Donc j'ai mis mes oignons avec de la pomme de terre que je vais passer avec un peu d'huile, un peu de sel, et là je prends l'ail aussi, un peu de persil, un peu d'ail comme ceci, et je vais passer à la poêle avec un peu de درت القزبر المعدنوس، درت الثومه، البصله والبطاطا. غندير شويه يعني نعطوا لي باش كتبغيو، هذا السكنجبير، un peu de gingembre et هذا لو كركما pour donner la couleur، وهذا القرقوم البلدي. وبطبيعه الحال خصني الملحه كما راكم تشوفوا هكا، يعني شويه الملحه وصافي. غنخلط، غادي ندوزهم في يعني يتقلاو مزيان وغادي نولي معكم. Donc je mets tout ça à cuire
et je reviendrai pour vous montrer comment allons faire pour la pâte de notre gâteau. فوالا غادي نردو يتقلى شحال هكا وغادي نجي ندير معكم لا بات اللي غادي يعني غادي تكون هي على هي الكيكه ديالنا. غنولي معكم باذن الله. ودابا غادي ندوزو للكيكه ديالي اللي غادي نوريكم كيفاش غادي نوجدوها. Donc et pour la pâte de notre gâteau, donc nous avons besoin de, c'est aussi simple que pour la farce. Donc il me faut 4 œufs. Vous pouvez mettre 3 parce que moi les miennes elles sont petites, donc j'en ai pris 4. عندنا خصني 3 يعني 4 تاع البيضات. انا درت 4 لحقاش صغار كما راكم تشوفوا صغار، ولكن الا كانوا كبار ديروا غير 3. وعندي هنا الخميره لوفور عندي 2، ديروا 1.5 حتى ل2. ça dépend على الامور واش بغيتو تكون عاليه او لا. دونك كما قلت لكم 4 تاع البيضات ولا ليفور شيميك يعني 2 تاع 7 غرام. Voilà, donc il me faut 4 œufs, 2 levures chimiques, 1 verre d'huile, عندي كاس زيت, un peu d'herbe de Provence, هاد شويه الزعتره اللي غادي نديرها حتى هي هنا, والفرينه على حسب الخليط كما راكم تشوفوا. يعني هاد لا طارت كتجي هاد الكاطو كيجي رائع. تقدروا تقدموه هكا مع الحريره او مع سلطه, شي حاجه اللي خفيفه نتاع العشاء, يعني هكا الدراري شي حاجه اللي سهله وتنقص علينا, يعني بها يتعشاو بها سلطه هكا ولا حريره ولا صافي الله يجعل البركه. الو غادي نبديو على بركه الله. غادي نبدي بالبيض, بسم الله. كما قلت لكم اللي الا كانوا كبار البيض غير 3 سي بون, يعني انا هنا صغار درت 4. فوالا درت 4 تاع البيضات ديالي. غنضيف لهم شويه هاد ليرب دو بروفونس, شويه الزعتره, شويه الملحه, يعني ما غاديش نديرو هي غتكون مملحات, يعني ماشي شي حاجه اللي غتكون بلو سكر. Donc voilà, j'ai mis mes 4 œufs, un peu d'herbe de Provence, un peu de sel et c'est tout. Voilà. Donc je mélange le tout. Je mélange bien l'ensemble. نخلط مزيان هكا, يعني هاد مام با 5 مينوت كتوجد هاد لا طارت, كتجي رائعه, كتجي المذاق ديالها يعني رائع. العشاء هكا حاجه سهله وخفيفه. على فكره ها البصله هذه الزيت اللي غادي نضيفها على داك الخليط, غادي نخلط مزيان bien mélanger le verre d'huile avec. خصني كاس حليب, نسيت ما قلت لكمش كاس حليب. il faudrait un verre, donc je vais rajouter un verre de lait. يعني هنا عندي درت هنايا 4 تاع البيضات, درت كاس زيت, ودابا غادي نزيد كاس حليب اللي نسيتو نقدمو لكم هنا. ensuite un verre de lait que j'avais oublié de vous montrer. Voilà, un verre d'huile, un verre de lait, un verre d'huile, un verre d'huile, un verre de lait, 4 œufs, sel et puis herbe de Provence. Voilà, ça me donne ça. Ensuite je vais pouvoir mettre ma farine en fonction de comme un gâteau en fait. Je vais prendre une cuillère, غادي نبقى نضيف هكا 2 cuillères au départ. Je mélange pour voir la texture. Faut que ce soit comme un gâteau en fait, la même chose que pour un gâteau.
sauf que là on va donc rajouter les légumes et on aura quelque chose de très beau et de beau aussi, hein. Idéalement il va être beau. نخلطوا هذا الخليط اللي عندي هنا، نبقى نضيف الفرينه شويه بشويه. هنا غادي عاد نزيد الفرينه، يعني درت 2 معالق، هذه الثالثه، نقدر نزيد عاد 4 يعني هكا. ونضيف ديك لا لوفير شيميك، الا كان فيها 15 غرام ديروا غير وحده، وإلا كانت بحال هذه ما فيهاش بزاف ديروا 2. نضيف لهم الخماره هكا، وغادي نخلط يعني المقادير ديالي كاملين. خلطت كيما غادي نخلط الكاطو، يعني بحال غادي ندير واحد الكيكه في الفران. خاصنا دوك الحبيبات ما يبقاوش، يعني شي حاجه سهله، ما بلا ما ديروا هذا في الروبو، غير بهذا يعني اليدوي كتجي رائعه وكتجي سهله. وغتشوفوا الطورطه كيفاش غادي تجي في المنظر ديالها كتجي رائعه، وفي المذاق كتكون يعني الدراري كيحماقوا عليها. انا درتها يعني هذه واحد اليومين ولا 3 ايام وجات رائعه، وقلت نقسمها معكم وعلاش لا. كما راكم تشوفوا معايا، دونك خدمت لاباط ديالي مزيان، وغادي يعني صافي خدمتها مزيان ما فيهاش الكويرات، وغادي نحطها على جنب بلا يطيبوا لي ديك البطاطا مع البصله وتبرد، وعاد غادي نضيفها على هذا الخليط. Donc comme vous voyez, j'ai donc bien travaillé ma pâte et donc je vais la mettre de côté le temps que mes pommes de terre et mon oignon cuisent et refroidissent, afin de mettre l'ensemble à l'intérieur dans cette pâte. En attendant, je vais pouvoir préparer mon moule. دونك كيما درتها على جنب هكا نخليها على طرف بلا طاب لي، يعني يبردوا لي الحشوه ديالي. وغادي درت الزيت هنا، غادي كيما كتشوفوا معايا هكا غندير له الزيت وشويه لا فارين، باش كي ندير لاباط ديالي الكاطو ديالي ما غاديش يلصق لي. وهاد الكاطو كيجي رائع، جربوه راه بشي حاجه قليله تقدروا ديروا السعاده تاع ولادكم. بحال هكا كيعجبوهم هذا الشيء نتاع بحال لي كيش بحال هكا، شي حاجه سهله. وهاد الوصفه راها غير بالبطاطا والبصله وكتجي رائعه وبنينه. ديك الثومه وداكشي كيطلق فيها واحد المذاق رائع. تقدر نرشو هكا بالفرينه كيما هكا. Donc je mets de l'huile, ensuite un peu de farine, et voilà, je le mets de côté. Voilà. Alors je vous montre la suite, Inch'Allah. Donc mon moule est prêt, ma pâte est prête, il me reste plus que ma farce à la refroidir et à mettre l'ensemble. Donc voilà ma farce, comme vous voyez. Donc elle est bien cuite. Donc je vais pouvoir je vais la laisser de côté le temps qu'elle refroidisse, et ensuite je vais vous montrer la suite. Voilà, كما كتشوفوا طابت يعني الحشوه ديالي طايبه بالبصله والبطاطا، قليتهم مزيان هكا، وغادي نخليها تبرد وغادي نوريكم لا سويت ان شاء الله. كما راكم تشوفوا معايا الحشوه ديالي بدات تبرد، ضفت لها الثوم وضفت لها
4 نتاع الفرماجات، يعني انا درت 4. تقدروا ديروا 2، تقدروا ديروا 3. داكشي اللي بغيتو تقدروا ديروه. وتقدروا ديروا اي نوع نتاع الفرماج اللي عندكم غير باش يعطي داك المذاق الجديد. Voilà, une fois que ma farce a refroidi, j'ai rajouté une boîte de thon et 4 fromages. Moi j'ai pris de la vache qui rit, mais vous pouvez prendre toutes sortes de fromages, hein, ce que vous aimez. Moi j'ai pris 4, vous pouvez mettre 3, 2. Bah, le fromage c'est pas obligatoire, hein. Pour ceux qui sont au régime par exemple, bah pas besoin de fromage, vous mettez juste aux légumes et puis c'est parfait, hein. Donc je vais pouvoir mélanger le tout. غنخلط هادشي كامل. كنخدم ديك الفرماج مع داك الطون، كنقطعو غير هكا مع هذيك الخليط ديال كامل، يعني نخدمو كامل هكا ونخلطو داك البصل مع الطون والفرماج. يعني هذه اختياري كما قلت لكم، اللي بغات ديرها غير بالخضر تقدر ديرها كي غادي الثومه ومع البصله والبطاطا كتجي رائعه. درت هذا الفرماج كي يعطي لها واحد اللذه، يعني كما راكم تشوفوا معايا خلطت كاع الفرماج مع ديك لا فارس، يعني مع لا فارس ديالي، وراها بردت. ما بقى لي الا نضيفها فوق العجينه ديالي. دونك فوالا j'ai mélangé le tout et donc je vais pouvoir la mettre à l'intérieur. Voilà, كما راكم تشوفوا معايا. دونك لاباط خليتها هنايا دو كوتي. je vais pouvoir mettre le tout ensemble. درت هاد الخليط ديالي في العجينه ديالي هكا كما قلت لكم، راه ساهله توجدوها في 5 دقائق صافي العشاء ديالكم موجود. وشي عشاء اللي كيجي لذيذ زعما مع السلطه هكا ولا. غادي نخلط ونضيف له ديك الطماطم اللي ما طيبتهاش. دونك ensuite je rajoute mes tomates que j'avais laissées de côté. Moi j'ai pris une tomate comme ceci et je mélange l'ensemble. Voilà, خاص يدخل فيها مزيان وغادي يكون فيه واحد المنظر يعني جميل مع دوك الالوان، الاحمر نتاع لا طوماط، الاخضر نتاع القزبر معدنوس، وكيعطي واحد المنظر جميل. كما كتشوفوا خص تدخلوها مزيان مزيان، يعني داك الخضر خصهم يدخلوا مع ديك لاباط باش ما يبقوش طالعين غير الفوق. هي هذه يعني كيكه بالخضر رائعه وسهله كتوجدوها. ماشي شي حاجه يعني شي حاجه بسيطه اللي كتكون في الدار وكل سيده تقدر توجدها في دارها. فوالا كما شفتوا خلطت هكا مزيان، وغادي نجيب لو مول ديالي اللي هو هذا. درت له الزيت ولا فارين، وغادي نبدي نكب على بركه الله. نهز السما هكا وندخل كما راكم تشوفوا معايا هكا باش الخضر يعني ما يبقاش غير في الوسط. Donc une fois que vous avez bien mélangé l'ensemble, vous soulevez comme ceci pour avoir une belle forme de votre gâteau aux légumes. Comme voilà. Et essayez de mettre un petit peu partout pour pas avoir la farce juste au milieu. يعني خصكم تبقاو تخدموها هكا باش الخضر ما تبقاش غير في الوسط، تكون كاع مع الطريف تفوت. وكيت يعني كل كي تقطعوها كيجيو دوك لي مورسو بارتو. فوالا وانا سخنت الفران ديالي على 185 درجه، وما بقى لي نخليه يسخن ونضيف الكاطويا ديالي اللي بالخضر ونولي معكم. Donc j'ai chauffé mon four à 185 degrés. Donc il faut bien chauffer le four et ensuite je vais enfourner mon gâteau et je vous montre
ريزولتا فينال باذن الله. راكم تشوفوا معايا لا تارت ديالي او الكاطو ديالي اللي بالخضار طاب. كيجي على هذا الشكل، خليته حمار على هذا الشكل. غتبرد غادي نقلبها ونزوقها ونولي معكم باذن الله باش نوري لكم الطبق النهائي. Voilà, comme vous voyez ma tarte, donc je viens de la faire sortir du four et donc je vais pouvoir la retourner, la décorer et vous montrer le résultat باذن الله. كما راكم تشوفوا معايا العشاء ديالي وجد، لا تارت ديالي وجدت. رافقتها بالحريره وشويه تمر، شي حاجه بسيطه اللي كتجي رائعه. يعني هاد لا تارت ما غاديش تندموا عليها، جربوها في ديوركم. يعني غير بشي حاجه اللي بسيطه على البصله والبطاطا وكتجي بنينه ورائعه. Voilà les filles, mon gâteau donc est prêt. Vous pouvez le décorer comme vous voulez, donc voilà, c'est quelque chose de très très bon. Et puis moi j'ai accompagné donc ma tourte de soupe, la soupe marocaine, mais bon, vous pouvez l'accompagner d'une salade ou quelque chose de simple. Donc je vais vous montrer un morceau. غادي كما راكم تشوفوا معايا قطعت واحد المورسو باش يبان لكم احسن. راها كتقطع بسهوله، كتجي على هذا الشكل. فوالا داك الفرماج اللي فيها كتجي على هذا الشكل كما راكم تشوفوا معايا. كنقرب لكم هذوك الخضر، يعني كنشوفوا الالوان ديالو، الالوان الاحمر والاخضر. المهم هاد يعني هاد لا طارت غادي ما تندموش عليها، راها رائعه والمذاق ديالها بنين بزاف بزاف. نتمنى تعجبكم، وإلا عجبتكم ما تنساوش بارطاجيو ديروا لايك، تخليوا لي واحد التعليق. يعني إلا عجبتكم الوصفه راها سهله وما غاديش تندموا عليها. جربوها لولادكم وغادي يحماقوا عليها. كما راكم تشوفوا معايا حتى هكا نقرب لكم باش تشوفوا، يعني يجي الحجم ديالها هكا يعني عالي وكتجي رائعه. Voilà les filles, je découpe donc un morceau pour vous montrer comment c'est juste magnifique. Donc moi j'aime bien tout ce qui est couleur, hein. Et puis en plus au goût c'est exceptionnel, vous n'allez pas le regretter. Donc n'hésitez pas à l'essayer, c'est vraiment très très bon. C'est quelque chose de simple à faire et le résultat est exceptionnel. Donc voilà, j'espère que vous allez aimer. Si vous aimez, n'oubliez pas de partager, de liker. Et puis je vous dis à la prochaine, bismillah, pour plus de recettes faciles. فوالا البنات، الا عجبتكم هاد الوصفه ما تنساوش تلايكيو وتبارطاجيو مع الاصدقاء والعائله، وان شاء الله تعجبكم هاد الوصفه وتجربوها لولادكم وتردوا عليا باذن الله. ونقول لكم السلام عليكم وعلى بروشين باذن الله.